بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے ماہ رمضان المبارک ءِ ہفدمی موضوع انت بعنوان الشوق للجنہ، جنت ءِ شوق۔ جنت اللہ تبارک و تعالی ءَ جوڑ کتگ متقینانی واسطہ، انچو کہ رب العالمین تو قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، اعدت للمتقین۔ جنت اللہ ءَ جوڑ کتا وتی اولیایانی واسطہ۔ ہمے کہ گوشنت، ربنا اللہ ثم استقاموا، و ہمے کہ گوشنت، آمنا باللہ، ما اللہ ءِ سرا ایمان آورتا سبحانہ و تعالی گا، ہمے کہ اللہ ءِ سرا ایمان کاراں تبارک و تعالی گا، اشانی پوریں زندگی اللہ ءِ تقوی ءِ سرا بیتا، اشان دلانی تہا اللہ ءِ خوف و خشیت و اللہ ءِ تقوی موجود بیتا سبحانہ و تعالی۔ انچو کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں اور حدیث قدسی ایں۔ اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائنی کہ من وتی نیکیں صالحیں بندیانی واسطہ تیار کتگ، جوڑ کتگ، ما لا عین رأت۔ جنت ءِ متعلقہ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنیت کہ ما پہ وتی نیکیں بندیاں ہنچیں نعمت جوڑ کتگ کہ ہچ چماں نہ دیستگ انت و ہچ گوشا آیانی بابتا نہ اشکتگ و ہچ انسان ءِ دلا آیانی وہم و حیال نہ گوستگ انت۔ اللہ اکبر۔ تو اے بہرحال یک کسانیں مقدمہ یا جنت ءِ بابتا۔ جنتی وہدے کہ جنت تہا داخل کنگ بنت، اہل الجنہ، آیاں بازیں تمیزے حاصل بی۔ مثلاً، آیانی یک تمیزے ہمیش انت کہ آیاں حاصل بی کہ آ ابدی آباد جنت تہا یاں۔ جنت تہا موت نی۔ اور ہرچی کہ جنت تہا داخل کنگ بی، آ پدا جنت ءَ چی بے در نے۔ انچو کہ اللہ تبارک و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنیت، خالدین فیہا ابدا۔ اے جنت تہا یاں ابدی آباد۔ اور صحیح بخاری، صحیح مسلم ءِ حدیث ایں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام کہ وہدے کہ جنتی جنت تہا داخل کنگ باں اور دوزہی والعیاذ باللہ دوزہ تہا داخل کنگ باں، موت آرگ بی، بلے ہو موت آرگ بی بصورت یک میشے کبش، اشیا کارن جنت و دوزہ ءِ درمیانا۔ دگہ روایتاں تہا اتکا کہ جنتیاں جست کنگ بی کہ آیا شما ایشا پجا کارے؟ و ہمے وڑا دوزہیاں ہم جست کنگ بی، آیا شما ایشا پجا کارے؟ گوشنتیں ہو۔ جنتی گوشاں بلے ہو، اے موت ایں، شما پجا کاریں۔ دوزہی ہم گوشاں کہ اے موت ایں، بلے ہو، شما پجا کاریں۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اے کہ موت انت کہ آرگ بیتا بصورت یک میشے کبش، اے ہلار کنگ بی۔ پد رندا آوازے دیگ بی کہ یا اہل الجنہ، اے جنتیاں، لا موت، نی موت نیستیں۔ جنتی ہوش باں۔ پیسرا چہ ہوش تاں کہ ما جنت تہا داخل بیتیں، اللہ ہمارا جنت تہا داخل کو، نی مزید ہوش باں کہ ادا موت نے۔ اور دوزہیاں ہم آواز دیگ بی، نعوذ باللہ من ذلک، کہ یا اہل النار لا موت، دوزہیاں نی موت نیستیں۔ دوزہی والعیاذ باللہ پیسرا پریشان تاں، پیسرا گمیگ تاں، عذاب تہا یاں۔ وہدے کہ آ سرپد باں کہ نی موت نیستیں، آ گیشتر پریشان باں۔ نعوذ باللہ من ذلک۔ تو اے اولی تمیز ایں کہ جنتیاں حاصل بی۔ و دومی تمیز کہ جنتیاں حاصل بی، آ ہمیش ایں کہ اے دائماً ورنا انت، شباب مرحلہ تہا یاں، آ اودا جنت تہا پیر نہ باں۔ جنت تہا پیری نی، آیانی عمر 33 سال انت۔ مسلم شریف ءِ حدیث ایں، ان لکم ان تشبوا فلا تہرموا ابدا۔ جنت تہا جنتی ورنا انت، شباباں، اودا پیر نہ باں بے، اودا کماش و کلان نہ بی کس۔ ترمذی شریف حدیث تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ وہدے کہ جنتی جنت تہا داخل کنگ باں، آیانی عمر 30 یا کہ نہ 33 سال انت۔ و راجح تر ہمشی واللہ اعلم کہ آیانی عمر 33 سال بی۔ اے جنتیانی دومی تمیز۔ سیمی تمیز کہ جنتیاں حاصل بی، آ دائماً صحت و عافیت تہا یاں۔ جنت تہا بیماری نے۔ آ ورگ وراں، ورگانی لذت، ہرچی کہ نوشاں آیانی لذت، اوشتاتگاں لذت، نشتگاں لذت، جماع لذت، ہرچ نعمتی تہا اودا لذت انت۔ تو اودا دائماً صحت و عافیت تہا یاں، اودا بیماری نے، سر آیانی درد نہ کناں، لاپش درد نہ کناں، پوریں بدن آیانی درد نہ کن۔ مسلم شریف حدیث تہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ جنتیاں آواز دیگ بی کہ ان لکم ان تصحوا فلا تسقموا ابدا، شما دائمی صحت و عافیت تہا ئے، بے شما بیمار نہ بے، جنت تہا بیماری نے۔ اے سیمی تمیز کہ جنتیاں حاصل بی۔ چارمی تمیز کہ جنتیاں حاصل بی کہ آ دائمی نعمتاں تہا انت، عظیم نعمتاں تہا انت۔ پرچا کہ حدیث تہا اتکا، ہما شخص کہ آخری جنت تہا داخل کنگ بی، آخر من یدخل الجنہ، آخری شخص کہ جنت تہا داخل کنگ بی اور آخری شخص چہ دوزہ چہ کشگ بی، ہم یکے شخص ایں۔ صحیح بخاری، صحیح مسلم حدیث ایں۔ اشیا چی دیگ بی؟ خیال بکنے، اے آخری شخص کہ جنت تہا داخل کنگ بیگا انت۔ حدیث بہرحال دراج ایں، ہمے بخاری شریف حدیث، لیکن خلاصہ ہمشیں کہ رب العالمین شا چی داں سبحانہ و تعالی؟ یعطی مثل الدنیا عشر مرات۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ایشی گوشگ بی کہ تو دنیا ءِ قدا جاگہ لوٹے، پدا اللہ سبحانہ و تعالی اش واسطہ ارشاد فرمائنی تبارک و تعالی کہ تئی واسطہ 10 دنیا ءِ برابر، کدے 10 دنیا ترا جنت تہا جاگہ دیگ بی۔ اللہ اکبر۔ لہذا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں مسلم شریف حدیث تہا ارشاد فرمائنت کہ ان لکم ان تنعموا فلا تبأسوا ولکن فلا تبتئسوا ابدا۔ جنت تہا انسان دائمی نعمت تہا انت، اودا تنگی نے، اودا پریشانی نے۔ لہذا عزیزان محترم، ماہ رمضان المبارک تہا انسان دل تہا، اودا خاص کر روچگدار دل تہا جنت یک شوقی پیدا بی۔ آ زان کہ اے بابرکتیں ماہ تہا جنت ہشتیں دروازگ پچاں، پوریں ماہ پچاں، بند کنگ نہ باں۔ تو اے انسان نی عمل کا جنت واسطہ، کثرت گوما نیکیں صالحیں عمل کا۔ و ہمیں وڑا اش دل تہا یک شوقے پیدا بی جنت واسطہ، آ زان کہ جنت ہشتیں دروازگ پچاں، لیکن باب الریان کہ روچگ دارانی جو دروازگیں خاص، آ ہمیں دروازگ تہا داخل کنگ باں، فقط اے دروازگ روچگ دارانی واسطہ انت۔ ہمائیں کہ فرض روچگ ہوں داشتگاں دنیا تہا اور نفلی ثوابی روچگش ہم داشتا۔ اش دل تہا یک شوقے پیدا بی، اے انسان اگا روچگ دارگا کہ ما ہمیں جنت تہا، ہمیں باب تہا، ہمیں دروازگ تہا چی ما داخل کنگ بہ جنت تہا۔ و ہمیں وڑا اے روچگ دار دل تہا یک شوقے پیدا بی کہ جنتیاں گوشگ بی، کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیہ۔ و ہمیں وڑا ہمیں روچگ دار اش دل تہا یک شوقے پیدا بی جنت واسطہ، پرچا کہ روچگ دار دو خوشیاں، حدیث تہا اتکا صحیح بخاری صحیح مسلم گا۔ یک خوشی و ہمشیں کہ انسان وہدے کہ نزدیک کے مغربا، نزدیک کے دبوجا کہ گندی کہ دسترخوان پچ انت، سفرہ ایریں، مائدہ سرا قسم قسم ورگ اللہ نعمت ایراں سبحانہ و تعالی۔ نی ادا اللہ شکر ادا کن کہ رب العالمین تئی شکر کہ تو منا توفیق دا کہ ما اے روچا روچگ بیتا۔ پد نہ وتی دپا بوجی۔ ادا نی اے یک خوشی دنیا تہا اور آخرت ہم خوش بی وہدے کہ وتی روچگی ثواباں گندی کہ روچگی ثواب بغیر حساب انسان رسی۔ انچو کہ بخاری شریف حدیث تہا رب العالمین چی ارشاد فرمائیت حدیث قدسی تہا، الا الصیام فانه لی وانا اجزی به۔ روچگ منی واسطہ، آئی ثواب و مزد و اجرا من دیاں۔ تو انسان روچگی ثواب بغیر حساب رسی۔ قیامت روچا کہ آ نیکیانی محتاج انت، تو روچگ وہدے کہ ثواب گندی، بے حد خوش بی انسان۔ و ہمیں وڑا انسان روچگ حالتا ای دل تہا یک شوقے پیدا بی جنت، پرچا کہ آ زان روچگ قیامت روچا انسان سپارشا کن۔ بلے ہو مسند امام احمد حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنت کہ روچگ قیامت روچا انسان سپارشا کن، گوشی کہ یا رب العالمین، اے شخص دنیا تہا ما منع کتگ کہ اشیا صحب سرا ورگ و چرگا چی وتر دیر داشتگی، اے روچگ بیتا۔ منی سفارشا اے انسان حقا قبول بکا، تو اللہ تبارک و تعالی روچگ سفارشا قبول کا۔ تو بچارے سبحان اللہ چونیں بابرکتیں ماہے کہ انسان ذہن تہا جنت حیال پیدا گیں، تو انسان دل تہا یک شوقے پیدا بیگیں جنت واسطہ۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا دوستانا جنتیانی تہا شمار بکنات، مارا شمارا جنت تہا داخل بکنات۔ آمین یا رب العالمین۔ واللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ واللہ اعلم، وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔